رات دلاور خان وارن اڪبر خان وارن جي اوطاق تي حملو ڪيو آهي. چاڪر خان کي ته اتان ڪڍي ويا پر اسان کي آزاد ڪرائي وتئون. چاڪر خان؟ ڇا چاڪر خان اڃا تائين زنده آهي ڇا؟ ها سانول خان، چاڪر خان زنده آهي. مان ته ساٿ نڀائڻ جي لاء هتي آيو هوس پر تو، تو ته منهنجي مٿان ڀروسو ئي نه ڪيو. مون فيصلو ڪري ڇڏيو آهي. هتان رات ٻئي نڪري هلنداسين. هتان کان تمام پري هلي ٻئي وڃي پنهنجي دنيا وسائينداسين. تون واعدو ڪر، ڌوڪو نه ڪندين. ڪومل ۽ چاڪر گهران نڪري ويا آهن. ڇا؟ گهڻو وقت ناهي ٿيو سائين، ڏهه 15 منٽ مس ٿيا هوندا. ڳوٺ کان ٻاهر ته ايتري ٽائيم ۾ وڃڻ نه گهرجين. جيڪڏهن ڳوٺ کان ٻاهر نڪري ويا نه ته منهنجي بدنامي جو سبب بڻبا. راڻي بيگم، ان لاپرواهي جي سزا توکي ضرور ملندي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.